بسم الله الرحمن الرحيم. في هذا الفيديو راح نشوفوا ما كورونت راح نتبعوا باغ اكزومبل الكليون عبد النور احمد عنده دو ريزيرفاسيون نيميرو 7 و ريزيرفاسيون نيميرو 8. نكليكي على ما كورونت، نكتب عبد النور باغ اكزومبل، ندير دات ديبي دات فان اللي هي مثلا الديبي تاع الموا حتى لا فان تاع الموا. نكليكي على البوطون ريشيرشي، ريماركي بلي يعطيني لي ريزيرفاسيون اللي دارهم هذا كليون عبد النور احمد اونتر لي دو دات من 19 حتى 39. بعد ما نكليكي على التيتر امبريمي يخرج لي ديتاي تاع شاك ريزيرفاسيون، معناه ريزيرفاسيون باغ اكزومبل نيميرو 7 ديمارا بان كريدي زيرو، توتال ايبرجمون 18000، كافيتيريا 700 دينار، ريستورون 500 دينار، بلانشيسري زيرو، remise 200 000، total consommation 1200 دينار. montant payé 17200، nouveau crédit 0. le nouveau crédit تاعو هو اللي يرجع فيه لا دوزيام ريزيرفاسيون اللي خاصة به، معناه ancien crédit 0. alors total hébergement 28، les consommations 0، les remises 0، paiement 0. alors le nouveau crédit تاعو يولي عندي 28000. نغلق، نشوفوا الان نزيدولو ريزيرفاسيون جديده. باغ اكزومبل سيليكسيوني لي دات، بوطون دروا اجوتي ريزيرفاسيون، سيليكسيوني كليون عبد النور احمد، تيب دو شامبر، فاليدي. نشوف الان، نغلق، عنده 3 ريزيرفاسيون 7 8 et le 9. نكليكي مين كورونت، recalculer à nouveau. بعد ما سيليكسيوني لي دات ديبي دات فان ما ننساش، ريشيرشي يخرجوا لي 3 ريزيرفاسيون امبريمي. نشوفوا الان بلي ريزيرفاسيون نيميرو 9 لونسيان كريدي تاع ريزيرفاسيون نيميرو 9 هي لو نوفو كريدي تاع ريزيرفاسيون نيميرو 8 28000. et démarrer 28000، total hébergement 18000. alors les consommations 0، alors le crédit تاعو يولي 46000. لو كان يدير فيرسمون باغ اكزومبل في لا تروازيام ريزيرفاسيون، كليكي دوبل كليك، كليكي على بايمون، نروح ندير بار بون كوموند باغ اكزومبل، اجوتي، ندير مونطون بايي مثلا 3 مليون. اوكي، numéro de bon de commande NP 000098 par exemple. اوكي، تتسجل لي هذا المونطون باي في ريزيرفاسيون نيميرو 9. نخرج من ريزيرفاسيون، نعاود نرجع ما كورونت تاعي، ما ننساش شاك فوا نسيليكسيوني لا دات ديبي دات فان 01 حتى 30، ريشيرشي، امبريمي، remarquez la dernière réservation اللي صرات فيها البايمون، عندي 28000 تاع لونسيان كريدي، 18000 تاع توتال هيبرجمون، et عندي montant payé 3 millions. alors le reste le nouveau crédit يولي عندي le 16000. نغلق كون هذا الكليون باغ اكزومبل نزيد له نوفيل ريزيرفاسيون جديده، بوطون دروا اجوتي، سيليكسيوني ميم كليون، chambre par exemple double، كليكي ابليكي. عندي في هذا الريزيرفاسيون عندي جلوبال تاع 21000، ممكن نزيد له كونسوماسيون باغ اكزومبل ديني كوكا باغ اكزومبل، عندي توتال تاع كونسوماسيون 55000. نخرج، عنده لو كليون عبد النور احمد عنده 4 ريزيرفاسيون 7 8 9 le 10. main courante par exemple من 01 حتى le 30، rechercher et imprimer. نشوفوا ريزيرفاسيون نيميرو 10، nouveau crédit c'est 16. alors 16 تهبط عند l'ancien crédit، عند ancien crédit تاع ريزيرفاسيون 10. عنده total hébergement 21000، cafétéria 55000، restaurant 0، blanchisserie 0 et remise 0. total consommation c'est 55000. alors
21 000 plus 16 000 تاع l'ancien crédit تعطيني 37 000 plus 55 000 تعطيني 37 550 دينار. هذه هي لا مين كورونت تاع لو كليون عبد النور أحمد.